رازے در رحمت شروع باران دکار رازے حدیثنا د محمود بابا یعنی گی مفتی فضل غفور صاحب بیان دا کارازے حدیثنا د محمود بابا یعنی مفتی فضل غفور صاحب بیان دکارازے مدرسہ تدریس القرآن کی خوشحالی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی وی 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 پتا ترخیل کرنن جوڑ رنگینی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی مدرسہ تدریس القرآن کے خوشحالی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی دا قرآن مصور عاطف زیاد حافظ عثمان فرزیاء اللہ دے قرآن مصور عاطف زیاد حافظ عثمان فرزیاء اللہ دے ماشٹر مثال بل نصر اللہ تبریکی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی وی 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 خالد رازا ورطا سپیشل مبارکی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی وی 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 مدرسہ تدریس القرآن کی خوشحالی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی دا نثار احمد مبارک شاہ بلزیاء اللہ منور شاہ نثار احمد مبارک شاہ بلزیاء اللہ منور شاہ نن مورو پلاری ډیر خوشاله پسړګی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی وی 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 مدرسہ تدریس القرآن کے خوشحالی ہے نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی دا تبارکتی دا استاز اللہ ورکڑ ڈر اعزاز تبارکتی دا استاز اللہ ورکڑ دی ذات مولوی محمد نعمان فاروقی حقانی دا نندہو فازا دستر بندی دا نندہو فازا دستر بندی دا ورغلی خکولی علیمان پلور سارا دینت خوانان رغلی خکولی علیمان پلور سارا دینت خوانان زو عصمت اللہ جرار پشان زفر حق سار ایوب رحمان عصمت اللہ جرار پشان زفر حق سار ایوب رحمان
مفتی فضل غفور راغل خاصوصیدا نرده بازا دستر بردی وی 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 زبر حق سرور تالی کل شاعری دا نرده بازا دستر بردی دا وی مدرسہ تدریس القرآن کی خوشحالی دا نرده بازا دستر بندی آئے ہے نرده بازا دستر بندی دا सुनो ये रोज़े अतहर से क्या आवाज आती है मुसलमानों मेरी हुर्मत पे कट जाने का वक्त आया बेदार भाई इंशाअल्लाह गुलामाने मोहम्मद को सदा बेदार रहना है बेदार भाई